ኦኬ ተመሊስና ኣለና። ምክንያቱ ድምፂ ፅቡቅ ስለ ዘይነበረ ሓሳብካ መጠቃለል ንስኻ ድሕሪኡ ንካልእ ዕድል ክንህብ። ያ ኣጠቃልላ ሞት مرحبا سهلا اوت اوكي اوت ኣጠቃልል ጥሞ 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 ኣብቲ ናይ ዞም ኤርትራውያን ዝብል ኣጠቃላሞ ናብ ይሕዋትና ድማ ክብል ማለት እዩ ናይ ይሕዋትና ዘለና ጎደለነን ባዕልና ተላይ ግድን ክልተ ኣራርን ዘለና እንታይ ክሰራሕ ከም ዘለና ተናቢብና ክንከይድ ኣለና ኣብ ጎና ተላይ ጠራቶም ዘለውና ክንርስዕ ከምዘይብና ኣብያ ክጋልፀኒ ኣብያ ስለ ዝረእኽዎም ሕጂ ማለት እዩ ሕጂ እዞም ኤርትራውያን ኣብ ትግራይ መፅኦም ተፀጊዖም ህዝቢ ትግራይ ሓንጎፋይል ተቐቢልዎም ነሩ ምስኦም ልዕሊ 14 ዓመት ተቐሚጠ ዋላ ሓንቲ ከይኮኑ ኣብዘን ሸመንተ ወርሒ ግን ንህዝቢ ትግራይ ክጭፍጭፍ መፅኡ ምስኦም ድማ ኣብ ፀኒሖም ተገልግጦም ምስኦም ጨፍጭፎም ነቶም ከም ዝጨፍጨፍዎም ሕጂ ሰላይ እዛ ደምቂ ንክልቲ መዓልቲ ኣጀንዳ ገሮም ዝከታትልዋፅኦኒ ግድን ዝጭፍጨፍ እዮም ኩላኹም ኣብ ዘለኹም ኤርትራውያን ትሰምዕዎ ማለት እዩ በዓል ማዕበል እኮ ትግራዋይን ተመንን ርእሱ ርእሱ ክጭፍጨፍ ኣለዎ እብሉ ዘለዉ ለዚኦም ግን ሙሉእ ምሽር ጠጠው ኢልኩም እዮም ትሰምዕዎም ዘለኹም ዓገብ ክትብልዎም ይግባእኩም ዓገብ ክትብልዎም ይግባእኩም ነዚኦም ዓገብ ዘይበልኩም ንዓ ዓገብ ክብሉ ኣይክብሉ ጠቕላላ ጠቕላላ ዓገብ ክብሉ ኣይክብሉ ዓገብ ክንብለክን ተኮይናለን ዓገብ ክብለክን ኢና ወቃይ ሕዋትኪ ከምቲ ንሕን ዓገብ ንብለክ ዝጠመ ዓገብ ይበልዎም ንዑ ሓቂ እንተልይዎ ከምቲ ንሕን ዓገብ ንብለክ ዘለና እዝንዝን ምስ ህዝቢ ኤርትራ ፍቅሪ ዘድልየና መፅሊ ኣየድልየናን ኢልና ኩሉ ግዜ ጎደሎ እንተልይ ንነግረኪ ንሰማማዕ ኣለና እሶም ከም ጎዶም ነንባዕርን ክሰግ ይኹን ሰብ ይኹን ናይ ሰብ ይስርሑ ናይ ሰብ ይስርሑ እያ ዝኾነ ኮይኑ በዚ ከጠቃለሎም ነዞም ኤርትራውያን ማለት እዩ ኣብ ተጋሩ ኣብ ተጋሩ ዘለና ርድኢት ብዘይከነዓለም ንወለድና ነዞም ንህወቶም ከይበቀቁ ለይቲ ምስ ቀትሪ ካብ ማሙቅ ጎዞም ወፂኦም ፍቃዱ ክርኳሕ ትፀኒሖም በቲ ትክክለኛ መስመሮምን በቲ ቁንዕንኦምን ድማ ስዒሮም ወፂኦም ኣለዎ ስዒሮም ተመሊሶም ናብታ ቅድስቲ ቤቶም ተመሊሶም ኣሎ እግዚኣብሔር ይመስገን። ሕጂ ድማ ተመቅኡ ዘለዉ ተሪፎም ዘለዉ ሰለይትን ቀተልትን ከፅርዩና ኢና ንደሊ እምበር ንሕና ከመስግኑልና ክንሰማዕ ኣይንደልን እዚኣ እቲ ሓሳብ ርእቶና ድማ ክንዛረብ መብት ኣለና መሰለ ኣለና ንሳቶም ከማ 27 ዓመት 30 ዓመት ኣብ ሶሻል ሜድያ ወፂኦም ዕዑዕ ኢሎም ዝኽሉ ተዛሪቦም ወያነ ክጠፍእ ኣለዋ ወያነ ክጠፍእ ኣለዋ ትግራዋይ ክጠፍእ ኣለዎ ፀላእቲ እስላም እዮም ፀላእቲ ገለ እንዳበሉ ዝኽሉ ዓመታት ንሕና ኣፍና ከምዚኣ ከፊትና ኣይንፈልጥን ደቂ ጀብሃ ኣብዛ ዓዲ ከይዶም ኢትዮጵያ መለስ ክቕበሎም ከሎ ክቃወሙ ከለዉ ንዕና ሕጂ ተጋሩ እንዳሞትና ናይ ጀብሃ ደገፍቲ ዝነበሩ ምስ እስያስ ኢና ዘለና ኢሎም እዮም ክነግረካ ኣልናህዳ ምስ እስያስ ኢና ኢሎም እዮም። ስለዚ ንሕና እዚኦም ሰብ እዚኦም በቃ ይኣኽለና ክነግረካ ይፅረየልና ተቃልሲ ዓድና ንፍለጥ ኣነ ናታቶም ልዑልነት ወላ ድላይ ሚግበሩ ቶም ዝቃለሱ ዘለዉ ደሞም ዘብስሱ ዘለዉ ንሳቶም ደመ ከልቢ ኮይዶም ኣፍሲሶም ደሞም ንኤርትራውያን ስልጣን ከረክብዎም እንተኮይኖም ባራይ ናቶም ክኾን ተደልዮም ናቶም ጉዳይ እዩ ንዓይ ኣነ ኣይምልክተንን እዩ ኣነ ግን ዝፈልጥ ሓንቲ ትግራይ ንተጋሩ በቃ ተወዲያ ኤርትራውያን እሾክ ናቶም ባዕሎም የልዕሉ ዳኣ እምበር ንሕና ናቶም ክሰራሕተኛ ናቶም ከዳም ኣይኮናን ንእስያስ ክነብሩ ዘሎም እስያስ ኣይዕርፈና ንምንታይ ዘይዕርፈና ንዕኦም ይጨፍጭፎም ንሕና ድማ ወደብናን ዓድናን ሓሊና መንግስቲ ሕጊ ናይ ዓለም ኣሎ ተወዲኡ እንታይ እስያስ ኣይዕርፈናን ማለት እዩ ንመን ዕሪፉ እስያስ ዳ ኢትዮጵያ ብዓባይ ኣኸማን በቲኑ እዚኣ እታ ቅድስቲ መሬትና ተኣኽለና በቃ ናይ እንዳማባሕርና ህዝብና ባሕርና ህዝብና ህዝቢ ትግራይ ቅሳኒ እንተልይዎ ግደፍዮሞ ካብ ትግራይ ታብክውዒ ፋሕቲሩ ማይ ዘውፅእ ኣለውሉዩ ዝዘርኢ ህዝቢ እዩ ዘለና ባሕሪ ደሊገለይደሊ በቃ ባሕሪ እንታይ ባሕሪ ገሙሉ ርኢና ዮም ኢና ንሳቶም 3 ዓመት 6 ዓመት ኣብ ባርነት ዘለዉ እንታይ ደገይሮም ኢሎም ባሕርናቶም
عدنا أي قرية تودا بقى كور رواند حرد اليوم لما وريرهم أقحط مريسهم زقبر جيرهم أنت إنهم لم يخدو تقرأيهم يمرحو مبر نحنا نساتهم كور جيرهم الك بحر كل وسدو هزب خنا تفقدو مزيوم تقرنيا تزارب تحواتنا طاي شعة تبيهر يوم ساتهم أنت يسأل كان يقول عد زرب عزر الزربو ما يخفق دلهم كم أخو جبر خانية على ملو عشر عشاليو لما أنت ابن عم نسألنا تيوم بعلو إسياسي ما سالنا إثيوبيا مس إثيوبيا خونة تلوخ أنا تو قدائي أنت قدسنا أنا تاي ملكتنا نعم ووري رومنا من بري نحنا ندقنا مليس نخيدنا نهاتهم سلطان كنا ورد لهم إسياس نهنا قديتا يكون نهاتهم قديتا وشاكم بعلم يلعلو نحنا نبعلنا نلعلم مجأمنا نعوم نزبطهم نعوم نوتهم نعوم نبارورهم نعوم كاب عدنا نسأل عرقهم توديو أما إرترا أتخادو بحر خمال إصدفة أرخ خمال إصيل كازي خوان حلمي لوجيك زي ولا كنت زي بلو اسو اذا ما عبدي بعد ارغاو ديم غيرت بحالو ممرجي دكتور ارغاو غيرت بعد عبدي جي عنتوي اي اي فطن انا هاد من أسيء تلك أتكلم فيها بتعم بسبب كم دعني تبلع حتكون كون تواري ده كم دعني تبلع حتدخل كن عارف تدخل في شقاقنا دعوة تكون نعم نفس أبوك من جد بس كذا تدري أنا بنا واحد دين بس كل كذي دخلنا تندر كالي بلع خدي بنا جرنا خدنا بنا حجي بلعتنا لا قدرنا دخلنا لا أنا خينا على الأربعة زي منو بمنو تمر كلنا خير على كلام عزيزي أنت تدخلنا كذي أي فكرة لنا عزيزي نجلس بتجاي أم سيلم نحو حد زوج شطابة عنه حو حد بيك قدرنا نتلو ونم قصة هو كسبه جين نس تقدر تهويات يوم وزن تجارو بليم زنو نس تقدر تهويات أساسيتي تقدر تهويات نفسه مدليت نول إذا تاريخنا ولدنا أتو ولدنا عبدالج يقول عبد الثالث هو راد يقول هجي خساب عندي ثلاثة خساب ثالث ساعد يا بوتي يوم تلو كولدنا عبد الخير لم يقشف بعد سنة بيجي بعرفي عبد الخير يا نخالة عدل كبكاني كبر حاول نخالة سبع عدل كبكاني قطغال الأمو بزوح يتسبه لزوح يا أجمم تقوم تقوم يا أجم تليوم أزم تالي ودف تليوم لما ليس بتكراي لتكم تليوم لما بتأرسل بتعجم تكون أما هزبي تكراي كل حوحاتي كل وياني يا أو أقول لك خطر كوز لحنا مشكرمة زي صبو مثل خسافة جبيهم هم كان بريكت من تقول نار مرات وبيجام يوفي كيف هو يوكي أو تقولهم نزل تقرأ يو و نزل تقرأ يلي هو لو لا تقولهم كفار بعد بس هم ما نزل تقرأ أو تنا حيلو لو على من وريدو يا غني اللي يكبر حاول لو على من وريدو من حنا هي كورس سوا نبقى لي نوع الخير غير نهزو خبر نهزو خبر نوع عليه دواري زم زم ما راح تراجع ما السوم قام أبي تمساسي نبغى قلنا بتعم نبع عننا قطعنا عين دليل كان عنا تمنا نهزو ناي عملنا يلو نبى راح خوريهم نحن نتم نجوم تملي سمع يوم سمعني قاموس لازم قبر مالت عينو قسم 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 مالت ع
نهزب تقرأي أبزر ريسك زوجته ومن ساتهم سلازي نحنا كله صبوق ليز قبروا نحنا عينك حد يلا من حجون قبروا زلوا عبق على سيو حجين هزبهم كسمع اللوا توديو زينا نحنا نبلزلنا إمبر ناتهم صرح وز قبروا زلون عين أطفى اللوا مننا جين هزب تقرأي أبدا أنا يوم عاد بضغط الله أبدا أنا يوم عاد بضغط الله كسمع كخير اللوا أبدا أنا أبدا جين أفك حز إرتراب قدامنا أنتم ما تسو نحنا خل أي زيجا خفون عين يا عند قفونينا السوت راينا أدب لنا يكونون بنفسهم شجر اللوم إرترا إرترا وينزل الحمام اللوم كنا غرقان. يا أبغانا أدب لنا اللوم هذا لو تشجعني. يا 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 غني اللي كبر حوي نخالو أتكا عدل كنهب مخنياتو يا أخلي النابك عزي سايكولوجي زي أحمي من ناي زي العالم هلو الو سلام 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 كمي سلام ليو استاذ سعيد دحاني دحاني وعرانا كمي لخا كمي لخا صبو صبو الله غزقائر مسيون سلامية يا دحان لخي دحاني الحمد لله حسب كيف تكاكي بلاي بي خون كيزل لخا زوالا ابلاي بي نبلاي بدي خدوي لكا اي انتو بلاي بدي بلاي لكني رقا تنقو نصر خلاص اوينا بلاي بل لخي اوينا زلنا لاي بي نازلنا قتل تزارب حسب كا قلت يا اوكي بالخات مو ما تستخدم ولا كذا كرتا تلفون ولا ايش ايش قال اي دول اوكي خلو تعد لك من بزحت دول لو كمان اوكي هذا دول سلام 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 تعناها بالله ما مرقش طال تعناها بالله كمي تعاني قزاير بصير الشي تعان ديهم تعانينا الحمد لله حسب حسب دخيبه وانت عمقو يشتي سمعي فلم بكويس محقوة الشي كل الشي تحز انه ما قد علوم امو سمع خاتم الله سايح ايش اندو قرب مسانا سمع اموت حساب متايو بزعبا إذا ناي قبرة قبرة زعت عاد اقتزارة ولا ما عندي مال اقتصرده بزعوين عن الزارب زلنا بزح سب تعميد تا تباساتو حريقو تقاومو كزارب زوع زلنا ليش أفتنا قبرة قبرة عاد أبقى بيجا ولا أنا خط مسلني يا yeah. يعني وجلس وجلس سب العتب وقير كهف مبص يا yeah. من كل جزء قبرة أدين ما بزح حد ساحتي تبغى غير أمبر أربعة حمش عم صرت غيره بقول لا بقول له دوي لي خمس جنيه خيري بقول له تليفون دوي له يا غني لنا يلو نعاء أبزنا خس معي خيري نعنا قلع خن سمع عند اللي نحنا غكلي غكلي من قست زاكل نعنا من قست زو كل اللي حرك وينو نحنا نك على سول زلنا نهزبنا نحنا من قستينا زعملو تخوينا إزي كجبر زي جبو أسرح يجيب سلزي عين غبولونينا نحنا نوعين رأيتنا نزرب زلنا أو بتسي حوا خمانة يقرط حتى تيجي جبوا يا جن ببلك عون شو بقول لسفن أبوني مسلم وبيدي أتخطف مع عزري أبوني مو سمع عنده أبز بوزيشن الزخون كا كم عين الزرب أخت الزرب أنا حفرتي مثلني أنا أبت بوتا زلوا وبوزيش بوزيشن حيز وزلوا ويت حلف النت حيز وزلوا أي فلت أنا زفلت إن زيت فلت أنا قرط الزرب يا بالكام زيف أنا بزعم زيف فلت أسب وتي أي زاربني تاي زارب اللهو بزعم تاي زارب اللهو نمن تاي زارب اللهو فلت ألا أنا بوليتيشان شان دحر كوينو حلف النت زلوا دحر كوينو تردي خاني إذا إكسكيوز جبر اللي نجرا يكونن تجاجي يوم يوم تجاي قوم كأهزبي عدس أي بلون سمعتكم سمعتكم زبل زلوا إن بس بزعم سمعتنا نزام خناتو شمن تور حين إحنا دم نبيعنا هنا أم كان دون بعث نورمال عيننا تقولوا له سقام مثل دك أسرح ناس قام نقدف كوينا هنا حج سمعتكم سو سمعتكم زبل الناس كن سمع عند اللي كنا نقرأك سمعتنا وهزبنا توديو هجرنا بريسو زخول تتأجر مريدو نحنا سمعتنا خميك كن سمعتنا خلاص فوق حتى أوين لنا نحنا سبدي كوننا هنا أحواتنا تدفيرا دك أنا أشتى يقول عد تقتيلهم عي قرمن إذا من تقريتهم عم من قدي أحواتنا وليدا ها ما دحاني تنا من قدي تدربيو إذا ترسي عدروسي نزي مسجن سب يا مسجون لنا قانا بتأمية زلو هزبي قانا وتسوز بها زلو
وعونا له غطس أنا أب جبر قرأت عليه أو زي كونس جبر من سنين وطبع رحمس سو زي كونس بصورة قرواي أرأي وخص آخر له أحواتنا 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 أنا ممر أستاذ حفت إغن داول قوي أوكي حفت غين حرزين كني هاي ترف له أنا حفت إغن مواليع وترقم يا بلو بحد سايد أحواتنا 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 تشوف كيف ناقوهم حسن بيت السبكة ما يلوم زي خميلو بيت السبكة يلوم زي حد سبات أوه نقرأ اللي طبو تعيسى بسولو حد حد جيني بالأكد 7-8% سأل أهزب تقرأين بالتزار سلازي كل جزي تقرأوي أسكبت كوني يولو حوي حوي كم زبها ليلن حواتنا زي ونازل بس كم يريح لها حواتنا كلهم تحيو بسربا بكم كم تقرأوي زقال سبب يا ميرك أصحابي. يا أنا أمك أودي معك. أنا مقبر زلنا بس. نسم رأي مزيف التاريخ ما تقول في يوم. بعد ما عفت زنور زي نور ووقع يمكن زقت ما. شو بقول حمل زلنا شو بقول. يا. أي بلع عيسى تجرم حواتنا هم بيرم. كيزر انا قبر قرص علي اذكر اسم سرو عبد الجزر وانا فلايت تقرا واشي ايو حوات محوات سمع عنده انا قبر صادق اكو حادث ناي تقرا واي مينتاليتي زغلط يخ نغرك نسو كو بمرحنت زاكل وصي تزارب خمزي غدفون ايتم قالوا تمر اغدفون تاينا خمبل نسمع نوع لنا نحنا بمرحنت اكو خمزي بلاسي قال انت اخا تصبي قال انت اخا تصبي نصي حجفتنا مرحنات سلوزلس اوكي نعطس بغالي عاند فكرة قلت كارت من غلق قواني خالي بي انا قلنا بصروف تحبرة تعفتنا هنا اي تعقى يا حوحتنا حواتنا حواتي كانت ربك يوم عين تطبع نسيغة حليف قيام وزي عمسين كأخذ فقال لك خمتا من رئيس رئيس خاختوك على كابك يبلو اللو تايدا يبلو اللو كمية اسمال نقوي لهم كفت قوت يوم ما بلايف إذا حق جوزنا وين حد قريت سعر زوله ثم تقريت شاف زوله يجوز. يا. يا السابق الساعة تزرب أنا كل سبك أنا مثلا لو رأيتو خزارة حسابو خجلس كبتصحي أنا يقومي يزعمن أفكم حازو سقبلو من قست سلازم مس أنا يتقري ودب سلازو خانة إزي عين واتس أناني. ممر ده حجي كم زبال تقري أنا كله. يا كل عفوا من الزهرة بلا كل زما صلوا الزهرة ونخت كورة يا نعم الزهرة بخل من خمسة بعمل جاي يا زما سالك الزهرة يا زما صلوا الزهرة ما كل الناس بزون صلوا الخير وحدي إيش يا غني اللي زهرة ترى واجد أربع يا خا أيوه بقى نحن عين نحن ونصير أنا قال الزلنا هزمنا هنا كحلو غيره له أتحسسه تفكر خونه له إن أنا بالزلنا دحريه هزب خمس تبركة حوات كام استأبركا هاجر كام إد كام سو حسكا توم سليتن توم سرقتن أفت عدي مسات سرقك يوم دحريونا يبع لخا وقدر مسجبركا شعو نفسخا خبيركا مستقال إسب بدبلوماسي تقرب قربت عدخا بزنس كتجبر تخيل قالت جبر حقن دم بنجركا مش اتخاب عدنا نعم التوقع أنا يتجارو صديلهم متوقع هي بمم جزا مريت هي بمم كحرسوج هي بمم أنت أيزي أب عالم ترى إفلت إني خمسة عينك نظرك يلن كم يلن سويدناوي خاصة تكبوخا وخلوه معلت خمان بحلف النت يوم زبوخا سويدناوي زي قاهي بومخا خمان حجي أب حمق ترغب ترخي بومخا تزي قنت وسيدهم يدر بيو خانا بعد خاخ نقرأك قومي باتي حزلو إذي نهرا قن سألك موت زخوني التحساس بحواتنا إذي بحال أيوات أناني حواتنا قوانقو حادس لتزارب ودماخ نقرأك نوتم تقرينيا تزارب تترايم حواتنا زبلوهم نوتم قال أوتسي كاب قال أهاجر زمتو يوم زبلوهم نحنا سكونا مال لونا نديوم ساهل لونا نديوم إيروبا لونا نديوم نحنا سكابي زي ما تخنو بلوم ده تجارون ديم ساتهم سي ولا كود إتوما وزلوف في إرتراز اللو هزبي توما في إرتراز اللو هزبي قال بهرات كأخبر اللو مال لو سب يوم ساتهم كأني نعاتهمون دفيركم كم زخون اللون كم زخون ساتهم كجواج ونائم نساتهم كقالو سنائم عدم مريتهم خمتة نحنا عدنا مريتنا نبلزلنا عدم مريتهم توديو عاد حادق نكوني ناس بلوزلو مستقرين يتزارب أي تري أتوم قالوا أتخن أطفأ منا خن بارو منا السودان كله أخو منا ن نجيبس خن صدوا منا إذا سئل كان أي دنا قرط حساس بقى عن زبلو إذا ما نم مبتي أقول لكم أخو بن
كل سبنا الناتو عد اللو نحنا دم ما تعدنا تقرأينا نفلت حجي قد محجي أرترا تقرأينا توديو نتش لكم ما شئتكم ما نتقل عنه بكم ما قالوا خوينا توديو حجي أرترا زبهل هزبي وزلو نحنا دم ما تقارينا تقارو خونو أي كولونيام أرتراويا بمبقاليهم تقرأي تخونو توديو حالفو قرم نيرم حجي قن تقاريو كونن حجي أرتراويا نيوم ميتن سلاسان عمت قيوم أرترا خابزبلو نعانا خابز شوف شوفو توديو حجي مسانا تقارو متسيا مسانا خنبرو تقارو خونو أي كونون يوم زي كون زرعوا أي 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 نسرح زي أنا تاريخي أنا أيضا يا أصغر تقول له أنا تبرنا خمس بنات وأنا ما بقول لهم كم أنتم تبرنا أوش أي كوبلات أنا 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 كوبلات كوبلنا ما مالنا إكزاكت أقول دعية أقول لنا أديكلو نحن مسخون كيم مس ونسو مسخون نقول خلاص ما حد يروحون خبر الكيم كم مال كم مالك أنت دا كم مالك ونسو شرحونا ضدحونا برايدنا أنا أوسترنجر من أبزي زبلة كازل لو سمع نحنا تحابير ناسي نسخ خمس لامي تتفرح الله خذ بلنا زول زي دياقون أنت ليش اللي يزفرح عدي ما جز عدي حجري سلمنا أتي بتقراي شحنا 400 عام دا يكون غير اس اسلمنا بتقرا انت ما تني ازفرح اسلمنا بعالم ملو تغرد انا تقراي سي اسلمنا حلف قبر له سمع اللي قال مسك انا ما ادريش كم اخي حددت المنبر بتاعي يكون هاي مره اندعي اندعي انا قر اللي با زياتهم دفا كم يوم انا ربي راي ان انت نقرك نعقت زلو ما مزي تمام انا المنبر انا بلك الاخو انا صورت لك ربي يا صار مسلم تقدر حين عشان تحكي أخذ الجملة شفتها ما نسمع أخذ الجملة وا إذا أتوم كنا جركا إذا حسبوا وزلوا أنا إسلمنا زك أن أني بالليل عالم ملو أصلا ما تقرأي ترى يكون نزلوا أم ملو عالم ملو إنتي زك أن قال لنا أنا بسلمنا إنتي كما خدكم دبل أجندة صرح مسيلكم أنا نو نعطي حق إن حق إني أنا قدميته صبحنا جهوني لا يقدم حجي قال سي نابنا هايمانوت جنوسايد عند حكيتكم كم زانة تقرأي تقالس كل هذا ما أنا هايمانوت هيدا ما تخكلكم غير تقالس يخ نقركم ما أن مسل يقولوا نعي كمسلاميتي كابها جرى وتيو نعي مسل زي بالله تجبرني أي فكرنكم ودم ما لبك عم تنها جرين من الناس نهايمانوت يوم قارس كم أنتوا ناقص السوم يوم كم زبلو هذا لو الساتم ترديك أنا خ نقرك تمالز الصحف اللي حجها أكتب الزعجر جرزلو من بعلم بتخويني إنه سنعيكم زبلني، السن تواي كويني إنه سو مس مس أجا أزيدو نأجا أزخن صراحةنا كتري يخلز فكرة اللي يزلو صراحةيا صراحةيا مو أنا خا أنتي كم زقبر ما خلي إيه كاي، صخنة أجا أزيد غير كاموني ن أنا أختطف أنا فتن بحري أنا خا أنتي كم زقبر ما تري إخا، إزيوم كم زيوم نعقته بهز بزلوم أنا رئي فلتن نرسم أي فاتو نسخال إسا أي فاتو أنا ما نم أسلم أي كنت كفاية لي ما نم كريستيان كنت كفاية لي أي فك أدني سلزي إذا أنت لو تعرف مسلكا أبي كلو الدفارات نعقد زلوا وما بتهزبي كم يكون مخانو زر إيه كاساتهم سرح زلوا كال سيراتات يمبوش السرح زلوا أنا خا فرحي تايز فرح لني أنا كوا أبعد الناس أنا تنا أبعدي الديمقراطية زنبر عدمي ملو زحلف كوي تايز فرح لني أنا تقرأي أنا نهزبين زترفت ولدي إمبر نعين تاي انتاي كركب اللي نعي تاي قبل اللي نعي أب ساعة إذا أنا تزرف ترف عدمي تزبز عدمي كيدي إمبر ترف عدمي يكون أبيلو زلو بزح زلو تا تحفت اندي خلق سخن ببالكاد اللي ودي أبي كم زئت خواسي إنايا زمان ما عرفهم زي أملاق سنة حرايو إنها لك سمعني كم ببلك نمن تأخي من تأخي هزبي مس هزبي تناخسي كم علامة حسكي تسبك زلخي أوكي هاجر هاجر مدري أجازيت كتفتر إياه جدني إياه يبلك الله إذا بأرت راوز ما تسعي مالتيو كتفتر إياه ناتكي سجأت فليتنا يو علنا كلتي هزبي حدا كخون أمه أسلم بسجعت كي أتو زبل أقول شت أرى إيو كل تهزبي دم أيكونن حد هزبي حسوا خنك حد هزبي كونن حد هزبي تزخون ما نهزبي تقرأي مدفعكم من نيركم حسوتي تردي خاني دحري ودكت إسياس من مسوي أقولكم إسياس
PDF مش إساس مسودة قايب لك كله كتري إخي هاجر مدر أجا أزيد ما بعين إخي كتري يا إخي دحروا أجر أجا أزق تجروا هلهم تجري نعهم ده أتخون بر نع عدي أتخون إني إحنا جرك هذا معنى أنا تجري زفلت عد بوتاتي ناي تجارو تري زفلت مساحتكم حبيرة هاجر زخون لا تجري أيدلي أنا إحنا جرك أنا دم ما إزيلوا إني مالتي دحروا مدر أجا أزيد كم تين السخي تحسبيه زي كونه ن أسلم كريستيان أخبروا زوج وعز هاجريو كان معاشكم سخاتكم أجا أزي خاب تبلو كنا تفوقكم إن أنتم أسلام ندابلكم سخاتكم عندكم هزب تقرأي أبلعهم وزلهم تقرأي وياني نسلام تسألي أن دابلكم عندكم أتفيقهم وزلهم هزبنا كان معاشي نسخاتكم تصبق تحسب زلكم نحنا أب إيروبا أن تقمتكم نحنا أقومكم إن حسبنا نحنا تقرأي يهودنا متئوا كريستنا أتيوا إسلمنا أتيوا نحنا أوينا نيرنا أبواتنا أوينا نيرهم سخاتكم إرتراويان متئهم معنا أي توتون عنكم أي توزنون عنكم كنك على سبكم من هذا ما خم كنت قبل حساب كلهم معلتي نسأل فلكم كي مسلكا إذا كنا تفوقكم منا إحنا بلوكم منا تصفات إن زبلوز نبرة أبو حف كنا توقكم منا خفت ركم منا إذا تصفات إن سرق الليبا بعد إنجليز كوينو زبلوز نبرة نسخاتكم نعاقاتكم تتقاملو نحنا هذا ما سبنتنا هذا ما خنا رأيكم منا بحي ما نتنا تمسيكم منا نقد فكم كي مسلكم دما زيوم زبلوز اللوز يعطوا نحنا جن تجري هم عينة شجر يا بنان إرتراويان يزلكم شجر تروح قلنا توديع عند اليوم لنا نحنا أسلمهم كريستيانهم سألتي تجاري أم بك توديو و... أنا تأكل مسلك كذي أنا يا تأكل مسلك بسرو هذا حد أو أم ترايكو يكون أنا وأنا ون اللوكو سيدو كمو درت حساس هذا اللو سنة أمراوي إذن أرثوذكس كوينو كردو هذا اللو إتو أرثوذكس يزبر هاي ما نتنو حلو كم دجنبر أو تجريز وقلا هاي ما نتيو نقولنا خد دجنبتنا نحنا إنا فتح جد زي أتوم حمام اللوم بتجخي لك إحنا جرك حمام اللوم لازم كله تو أرثوذكس مقصع لازم جب نايب واحد جلس يدير أيام ما خاري كم زمان تقولي جاي عند عندي فين اللوم بقى سبكو تواليدو تواليديو تخبابي روح نبركو مخالة نيرو ترديك جن يتفو مالات جن عيد الجفنيو ما نم كتافق يا بولون ولا سكستان كتافق يا بولون أسلام كتافق يا بولون إذا كله بحاد خوينا نبيرو تخبابيرو نخيدي صباح نقول كلها نفتا بودقاش نعطينا توديع ناس ناس توعنا أنا حد الإسلام يدفع خد لغوسي بهو تنام زخوس سكت فأني خاف لغلا لي ندعيا ما عم يخصو إذا خصو بيا مسيل ومن بري ساتهم كم يوم زسمه يزلو جي جاي جن أنا عبكيدكو حجرات ولا سواء سلام يكونك دم أنا سمع نجرك كبر حوي أنا ناي روحي ناي بعلي أزوكل ناي ما إنما يوكلني ما إنما ناي قال أتا يوكلني أنا ناي بعلي أيدولوجي ناي بعلي النفس أزوكل أنا رأيته الزارب قال أنا خمسة الزارب كو خالز اللي كملوا سبيه بالله كوات خلقون أنا النفسي وكيل أوتي حجون النفسي لإزارب زلق أنا أب حيمان أتا يزمت أني تزقبر أنا خاش عيري أمبرس خاتكم ننحر حدكم زي تكاور هزبي زي تفاقر هزبي نحن هذا تقرأي دعا قبت أدمنا تحيزنا تخبابي رزنا برهزبي أسلامي كريستيان كي تبهالي أبوتاتنا ولدنا زنقرونا تفاقرهم إن بيت أكله إن بيت أكله تبهيلهم زننبرو نحن خمينا نفلت نحن إز إسلامي وإز كريستيانا أين فلت أب سرعة جن سرعة ناي بعال هاي لسلاسي أسلام دك عدي كونون كاب سدت النياتات يوم دا تبهالي ورقة صعدة ورقة يزبنا نيرا هاي لسلاسي هاتس مليك هاتس أجل مليك تبهالي وا نحنا يا أخلنا نشعو حجي أين دقة مننا حجي ما أن ما أسلم عايز قبلكم يلن كم عينة حساب كنت مسؤول عنكم كم تحجي من حزب تجري سلته وتسعى رب العالمين أبجونه تأو زبلن نحنا خاخد وتسعنا خلهم معلتي نحنا خارب بمسانة تأو كبري فلتو سب بدالي كدقة في يقولون زيوم كا أحبيت أمنا كنا جرك خبر حاوي زيوم إرتراوي عن زبالو أحبيت أمنا بك نحنا قصيلنا هنا أنا أقصيله من يوم يا يغني اللي كبر حوي. إيش؟ إيش؟ قال اسم كوتي أمه سقى ثلاثة ثلاثة كوتي أمه سقى بزعتو تعتو أنا أنت إيش مهجبري؟ أوكي كده كسرها. Thank you.
هلو هلو كبر حوي هلو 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 كمي لخا دحان ده كمي قلنا سير عبطي دحان يا ميكائيل انتي الحمد لله طب طب قابلها يفعل لغمش هو اوكي اتا عرصت حاكي انت زرع غواس قلتي تقارب تقار ياسو بالمسلن حاكي انتي تقاقي يا تقرأين بتقارون تقارو هو هو طبق هو عنوين عبايد قفاية زيادي تقارون تقروها اي كخونا لون بري عبدك تيخاتيها نمسكين بدون تقلو اردوين كمالا سيكت حقزن قلن زي بارياوي نزقونه مالا تقرأي خون ولا بزي قرس عبي خمزلو مالا دي حدا مسكين سيكت حقزو خلاها زي بارياوي يا عبتنا يوشت بوليتيكا وشت او عاتيها تقرأي انتقرأي اي كخونا لون يا مغنياتو زي أنا إيرتراوي إلو عوشت غادي زك ألف من حركوينس عبتوشتي بوليتيكاوي تقاما كنتالكا خيلي يا وتتقاما انتاي مالتي إيه أنا إيرتراون داخوني عاتي كالس كله نتي كالسجن كدانا قورا خيلي ولا كم لوغ ناي لوغ كم تقال قون خيلي وشتاون خفلت يا صبيت وقتها داير يوم زقبر زلو دياب ديس عنو كم تصبال لغم على تيعينو يا تصبال لغم هو تصبال لغم تصبال لغم ساباسي المهجوم كما ينك نيرا ذكرين تخونجي يا تصبال لغم المهجوم كما ينك نيرا أبا تصبال لغم جيجاي بالكن مالك تصبال لغم أو قمت مرد ننحيتكم تراي الناس نتعشم يحالو كم برات ناي يبقى ومنك خاتي خاقال سخقال لسي عني كنت تقرأي الكاستي متاوسي أيدي لني Yeah. Ona dusi? Na hagarna da gabras kama gori na tigra khoydo qalas. Na hada na ha habdis khala ha habdis ko qol khunta heji. Na nu mhabdas in politika mbabbe. Yeah. Abale tredi khoda hakida? Tredi galan ni. Tredi khano tsba Allah ha tredi ka sami'aka yaghni li kull gize. أصلاً حقت كل فلوه تردي أسعيد حقين ثمانية في حقت مالي ولا تقرأي خون ولا محرر خون ولا إيمان خون ولا بزي قدس هذا استوت عصب حد استلقى نايشا نايزخون كسدسي زيسي جاي جاي بقولون مارتي أصلاً حقت مالي يا إيش أغني اللي كبر حاوي أصلاً بوليتيكا دين ببين صبالغ مارتي قبل تعمل عدد حاسني إيش أغني اللي أوكي ماني خي صار ما دول اللي عنده صار أي رقبة كونه قاعد إسكي رقبة في الدنيا حج صار لا أوكي صار لا أوكي دولة لك الحياة دولة لك عيت من لسن أوكي سارة